Diego se arte yo ahora.
ابھی ادھر مان آج آپ کو ٹھیک ہے ہاں
ਮੈਂ ਫੜਨਾ ਵਾ ਵੇਖ ਤੈਨੂੰ ਦਿਸਦਾ ਨਾ ਆ ਫੜੀ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ
Suíça e que me responde. ਆਜੋ ਆਜੋ ਯਾਰ ਰੋਟੀਆਂ ਲਿਆਓ ਫਟਾਫਟ ਚਲੋ ਲਿਆ ਲਿਆ ਮੁੱਖ ਮੱਛੀ ਲਿਆਓ ਜਲਦੀ ਕਰੋ ਭਾਈ ਮਜ਼ਦੂਰਾਂ ਦੇ ਕਰੋ ਰੋਟੀਆਂ ਖੁੱਲ੍ਹੇ ਦਿਲ ਨਾਲ ਲੈ ਜਾਓ ਨਹੀਂ ਮੈਂ ਖਾਣਾ ਜੀ ਆਰਾਮ ਨਾਲ ਲਾ ਲਓ ਪਕਵਾਨ ਲੈ ਲੈ ਕੀਮਾ ਆ ਗਈ ਇੱਕ ਚਮਚ ਰੱਖੋ ਇਸ ਅੰਦਰ ਔਰ ਆਈ ਜੀ ਹਾਂਜੀ ਆਏ ਜੀ ਸਾਰੀ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡਾ ਆਪਾਂ
Thank you.
Hey!
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم. Thank you.
کہتے ہیں حقیقت میں محمد اس ذات کو کہتے ہیں حقیقت میں محمد جو کچھ خدا سے ملتا ہے وہ سب تیری عطا سے ملتا ہے وہ کسی اور سے نہیں ملتا جو در مصطفیٰ سے ملتا ہے کالی زلف والا گڑے نینا دا پاک خال والا پلا دیکھ یا رسول اللہ یا حبیب اللہ پلا دیکھ اے بن تھک لوی کری فجر تہار محال والا کری فضل تہار محال والا شالا طالب دا باغ سر سبز تھیوے نکلے شاخ تے پھل وسال والا شالا طالب دا باغ سر سبز تھیوے نکلے شاخ تے پھل وسال والا نسیم کا صدا نہ دیر لاؤں بے وجہ اللہ مہی دے دیس جاؤں ادب سے دی دمی بوسا زمین تے آکیو اس سوخ نازنین اے نسیم سہر اے نسیم سحر اتنا اے بارد ہے چمکی نے میری دل سجا دے دیے اے نسیم سحر اتنا اے بارد ہے
Thank you.
Yeah.